۽ هي ڏسو پاڻي ڪيئن ڇڏن ٿا پيا. هوڏي پاڻي جو تالاء ٺهيل اٿن، اتان پوء پائيپ هلن ٿا، پائيپن جي ٿرو هتي، هتان وري پائيپ آهن، هي ريج ٿئي ٿو زمين جو سائين. زمين به ڀوري زرخيز هتان جي سائين. واه انگريز انگريز آهن سائين. اڄ توهان کي هتان جو واٽر سسٽم به مليو، زمينن کي ڪيئن پاڻي وغيره ڏيندا آهن، سڄي خبر پئجي وئي. زمين سائين هتان جي پٽ زمين آهي، چيڪي زمين آهي. ڏسو ڀورو رنگ، اسان وٽ ڪاري آهي ٽيڪسز ۾، هتان جو ڀورو رنگ آهي سائين. پڪي اٿو پڪي، پر صفا اها مڪس واري وانگر مڪس سنهڙي. يار واهه جي زمين آ، واهه واهه، تمام بهترين ادا. دوستو شيئر، آمريڪا ۾ ڪيليفورنيا جي زمين جي تڏي چوندو آهيان، هتان جي زرخيز ڏاڍي، الله جي قدرت آ سائين. هي اها ئي ٻوٽي اٿو ڏسو، گاهه جيڪو اسان وٽ به ڳائيندو آ، دوا دارو درمل هڻندا آهيون، سو اهو ئي اٿو. ري جو ٿيو آ صفا ائين مکڻ پوپٽ زمين مٽي جي سائين. ڏسو صفا واري وانگر مڪس، او جيئن ٿر تي نه هوندي آ پٽ صفا. هي ڏسو مکڻ، هي ڏسو روڙا ئي ناهي، هي ڏسو مکڻ زمين، سبحان الله. دوستو شيئر گڏو گڏ شيئر ٿيندو هلي ڀاء منهنجا. هاڻي مالڪ آيا ته منهن ڏينداسين، نه ته هلي ته توهان کي گهمايان ٿو. هي ڏسو باغ بغيچا، ڇا ته زمين آهي، پوپٽ پٽ ۽ سڌي لاٽ هڪ ئي لٽ. لٽ اسان ڏي چوندا نه ٿر تي جيڪا هوندي آهي لٽ زمين آهي. ريڄ پاڻي پهاڙ، واهه واهه. پاڻي ڪيئن ٿو اچي پيو هي توهان جي سامهون سائين. زمينن کي سرياب ڪرن ٿا پيا. فصل کنيو اٿو، هي سڪل سڪل ڪانا نظرن ٿا نه، ماڻهو ته نظر ڪوئي نٿو اچي. هلو هيئن چڪر ٿورو مڙائي ڏيون، جيستائين آيو ڪوئي ته منهن ڏينداسين، چونداسين رستو ڀلي وياسين، ٻيو هاڻي ڇا ڪيان. دوستو شيئر بابا شيئر ٿي وڃي ادا، سولو ڪم ناهي ڀاء منهنجا، محنت محنت جو جهان آهي. وڊيو ٺاهڻ جي لاء به مانکي محنت ڪرڻي پوندي آهي. ڪاڏئون ڪاڏي آيو آهيان. شيئر ٿي وڃي. اچو ته هاڻي اڳتي هلون. هي ڏسو سائين پاڻي جو سيٽ اپ، ڪيئن پاڻي ريج ٿين ٿا زمينن جا ڪيليفورنيا ۾. پريان هائي وي هلن ٿا، جيئن اسان وٽ هلي ٿو پيو ڀا هائي وي، موٽر وي هاڻي ٺهي ٿو. زمينن جا ريج ٿين ٿا پيا. هاڻي ڪوئي ماڻهو ٻاڻهو ملي جيڪو اسان کي ٻڌائي ته سائين ڀر تون نه ڀر يا ڀڄي وڃ هتان. ڇيڙخاني هنن جي شين سان نه ٿا ڪيون، ائين بس هلون ٿا. هي ڏسو زمين سائين، سبحان الله. ڪيليفورنيا ۾ آيا سائين، ڪيليفورنيا آمريڪا، جاٿون جو بادام پوري دنيا ۾ پهرين نمبر تي آ، پستو جام آ، پر پستا ته ايران جا پهرين نمبر تي آ. پر هي ڏسو سائين ريڄ ٿين ٿا پيا، واه. هتان بند هئي زمين، هيڏانهن به بند هئي، هيڏي مڪائي بيٺي آ. هي ڇا پوکيو اٿئون هتي لهي ڪري زمينن جا؟ معنيٰ جي اسان وٽ ٿيندا آهن نه لاٽ در، ته پنهنجو اسان وٽ هي جيئن ريڄ هنن ڪيو آ نه، هي به ريڄ ٿيل آ. هتي به پائيپ آهن سائين، هتي به کوڙ ئي پائيپ آهن پاڻي ڏيڻ جي لاء. اتي پائيپ پوريا ويا آهن، سڄو چوڌاري پائيپ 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 ويندي هوستائين، ۽ پاڻي جي زمين، سبحان الله سائين. هر پري هي ڏسو سائين ڪيڏي ڪنواري زمين آ، فوم هي ائين بس گاهه ڦٽي ويو آ سائين، ريج کان پوء گاهه پنهنجو پاڻ ڦٽي ويو آ. واهه سائين واهه، سبحان الله. فوم زمين سائين، فوم لڳي پئي اٿو. هي ڏسو، هي ڏسو سائين. ڪنوري صفا پٽ بارڊر هي ڏسو. واهه صفا ائين پشم. واهه منهنجا مالڪ. اسان وٽ به سائين سائنس ٽيڪنالاجي جو ايترو استعمال نٿو ٿئي پر تڏهن به گنج ٿا ڪرين پر هي ٽيڪنالاجي اچي وڃي ته پاڪستان ته الائي ڪاٿي پهچي وري. واهه هيو ڏسو زمين صفا ائين پشم اٿو سائين پشم گڏي پشم گڏي هي ڏسو صفا. اچو ته ٿورو هلي آيو ڪوئي ته منهن ڏيندم نه ته هلي في الحال گهمائي ته وٺان جي آيو ڪوئي ته چونداسين هي ڏسو هي ريج ٿين ٿا پيا. سبحان الله سائين اڄ ته ڪيليفورنيا جي زمين ۾ به اسان پنهنجا پير کوڙي ڇڏياسين. توهان سڀني دوستن کي ڏيکايون ٿا پيا. دوستو گڏو گڏو شيئر ٿي وڃي زمينن جا ريج پاڻي هلن ٿا پيا. هي اڇا اڇا جيڪي ڏسو ٿا اهي پاڻي سائين زمينن کي ڀراء ٿئي ٿو پيو. ڪسيون وري به ناهن، واهه درياء وري به ناهن. هي آرٽيفيشل ڪم آ يا پاڻي جي بچت بچت انهي ۾ آهي هوندي جام هوندي واهه. مڪائي ڏسو سائين مڪائي جو فصل ڪيڏو آ. ڪوئي آيو ته هن کي منهن ڏيندم حالي في الحال ڏسي وٺو مزا وٺي وٺو ۽ گڏو گڏ شيئر ڪندا هلو ڀاء منهنجا توهان جي مهرباني ٿيندي لک قرب ٿيندا. انهي فارم تي ماڻهو هوندا هيڏي نٿا هلون بس هيڏي هر ٻر ٽراليون بيٺيون ڪن ٿا اهي سامهون باغ آهن اهي ڏسون اهي شاهجهان ۽ هي زمين هاڻي فصل کنيو اٿئون هن کي وري ريج ڪندا واري واري تي ريج ڪرين ٿا پيا. دوستو شيئر بابا هاڻي سڌي سائين ڳالهه اٿو اسان به جان هٿيلي تي رکي ڪري انگريزن جي زمينن ۾ هلي پيا آهيون هاڻي الله خير ڪندو ڀلا ماڻهو آهن هي ڪڏهن هنن کي جهيڙو ٻيڙو ڪندي نه ڏٺو آهي مان. هي ڏسو مڪائي جو فصل ڏسو سائين 8 8 فٽ 10 10 فٽ جو ڪانو. الله خير ڪنجائي. هي ڏسو سائين واهه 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 مڪائي ته اسان جي اوڏي به آهي پر هن جو قد وڌيڪ آهي 2 3 فٽ. هتان سائين هي زمين هيئن لڙي ٿي هوڏي وڃي باغن ڏي وڃي ٿي. باغ ڏسو آمريڪا جا مان هي ڏسو پاڻي هي ڏسو سولر تي ڪنٽرول ٿا ڪرن سڄو سيٽ اپ. شيئر بابا شيئر ٿي وڃي ته مزو اچي ويندو. هيڏي ريج ڪريو آ گاهه باهه سڪي ويو آ. هي ريج ڏسو سائين هي ريج اٿو آمريڪا ۾ پائپن تي ريج ٿين ٿا سائين. پريون پهاڙ واه سبحان الله واه منهنجا مالڪ تنهنجا رنگ. ڪا گاڏي آئي ته منهن ڏيندم هيڏانهن هلي ائين کٻڙيون بيٺيون آهن. طارق بوزدار کان لفظ اهو سکيو سي کٻڙيون، کٻڙ يعني يا آهن ڇا جا بس ائين ئي وڻ آهن سائين. بند ڪر ڀاء ائين نه ته مک مڇر جيت ڪتو ٻلو ويجهو اچي وڃي. حفاظت ضروري آهي گاڏي ۾ آيو ته وري به بچاء آهي. هل ڀاء هتي پکا بکا لڳل آهن گاڏيون متان ماڻهو هجن. الله خير ڪندو. هاري ٻاري هيا ائين نه ته ٻڌي ويا آهي ڇڏين ننڍي لاء ٻڌي ٿا مڪائي بڪائي ميٽرن جي پٽ هل ڀاء سبحان الله سائين هي ڏسو هي ته سڄو فارم دا. انهي کي پاڻي ڪيئن ٿا ڏين؟ هي ڇا جو وڻ آ؟ لهي ڪري مان تڪڙ ۾ ڏيکاريان توهان کي. دوستو شيئر بابا. جيڪي نوان دوست آيا آهن سائين ڪيليفورنيا ۾ زرعي زمين فروٽ بروٽ پهرين نمبر تي هوندو آ اهو ڏسون ٿا پيا ۽ هي ڏسو سائين ڇا جو فروٽ آ ڦل ٻل ته ڪجهه ڪانه لڳل اٿس پر واهه هڪ، ٻه، ٽي، چار، پنج، ڇهه، ست، ست فوٽن تي سائين تقريبن وڻ لڳل آ ۽ پاڻي ان جي چيڪي رکڻ جي لاء پائيپ وڇل آ سڄو. واهه. بادام بادام آ الائي ڇا آهي دوا بوا هڻي آ اٿس اڇو پوڊر لڳل اٿس اندر نٿا هلون هروڀرو پان بس زمين هيء چيڪي اٿو گاڏي هيئن سڪون سان وڃي هلي معنيٰ مشينري تي پلڪ معنيٰ پٽي دان ٻٽي دان واهه هي آهي ڇا جو دوا لڳل اٿس سائين هي ڏسو اڇي اڇي دوا هڻي آ اٿس ٻيو ڪٽي به ويا اٿس ته معنيٰ وڏو نه ٿئي ڏسو ٿا هيٺون ئي گونچ ڪڍيا اٿئونس مٿي نٿا کڻڻ ڏني ڪٽي ڇڏيا اٿئون مٿو پوء هي ڏسو مٿو مٿو ڪو نه سائين هٿ نه ٿو لائي دوا دوا بابا هي ڏسو 8 فوٽ تي هيئن ديد توهان جي سڄي جي سڄي هي ڏسو هي ڪٽي وڻ کي وڌائين ئي نٿا مال سان مطلب آ نه ڀاء وڻ کي ڇا ڪنداسين ڪٽي ڇانگي ڇانگ ٻانگ ڪري ننڍڙا گونچ ڪڍي تازو ڦل فروٽ پاڻي ڊرپنگ تي پاڻي آ سڄو آهي سائين باغ دوستو شيئر اهي اٿو ڪيليفورنيا جا هوندا ڪو بادام بادام هوندو ڪو پستو هوندو ڪو نيزو نيزا ته نه آهن سائين او اڳي ڪوٺڙي ٺهيل تن ٽرڪ بيٺا تن هيڏي اڳي نٿا هلو هربر با وري فلم نه ڳيچي ۾ پئجي وڃي شيئر بابا هي ڏسو هوڏي ريج ٿين ٿا مڪايون هي ڦل فروٽ اها اٿو ڪيليفورنيا سائين اها اٿو ڪيليفورنيا زرعي زمين آ پاڻيون ٻاڻيون ڏيکاياسيو ڪيئن ٿيا دوستو شيئر ٿيندو هلي ڀاء منهنجا هيڏي هلون ڪي نه هلون ڇا ٿا چئو دوستو هلون ها ڪمينٽ ڪري ٻڌايو جلدي جلدي سائين جلدي جلدي ڪمينٽ ڪري ٻڌايو ۽ گڏو گڏ شيئر ٿيندو هلي هلو سائين دوست چون ٿا چڪر ڏيون اچو دوستو توهان کي چڪر ڏيوايان الله مالڪ نه ته هيئن نه ته اڳيون نڪتا هلنداسي نه ته چيائون ته موٽي اينداسي هي ڏسو سائين باغ بغيچا ڦل فروٽ ڏسو ٿا آمريڪا جا فروٽن جا باغ ڪيئن هوندا آهن اهي هيئن هوندا آهن ڏسو ٿا گاڏي باڏي هيئن اندر ٽپي وڃي سائين دوا لڳل آهي انهيء ڪري گهڻي دير فصل ۾ نٿو بيهان واو.